Okay, ready ho. You are a public servant. Go to your inside the premises. Okay, start. هي اڄ مان نئين ديرو هائوس جي بيرڪس جي ڀرسان هي توهان ڏسي رهيا آهيو اندر وڃڻ جي ڪوشش ڪئي ته اتي دروازي تي جيڪو آهي سو پروٽيسٽ رڪارڊ ڪرائي ويو پر نه پوليس جي سخت پهري ۽ آفيسرن جي منع ڪرڻ تي جيڪا لوڪل پوليس چوڪي تي ويٺي آهي ان اجازت نه ڏني آهي انهي جي ڪري مان نٿو اندر وڃي سگهان پر انهي جي باوجود به اڄ مان پنهنجو فرض نڀائيندي اڄ نئين ديري هائوس جي ڀرسان اهو پنهنجو پروٽيسٽ رڪارڊ ڪرائي رهيو آهيان ته. جيڪو ملڪ رياض سنڌين جي زمينن تي ڪراچي ۾ قبضا ڪري رهيو آهي. اڄ منهنجو اهو مقصد هو ته مان نئون ديرو ۾ هائوس تي وڃي پنهنجو پروٽيسٽ رڪارڊ ڪرايان ۽ نئين ديري شهر کان ٿيندو مان هائوس تي آيو آهيان پر جيئن ته پوليس جو سخت پهرو اندر نٿو وڃڻ ڏنو وڃي ان جي باوجود به مان هتي ٻاهر بيرڪس جي ڀرسان بيهي اهو پنهنجو پروٽيسٽ رڪارڊ ٿو ڪرايان ۽ مان اعلان ٿو ڪيان سڄي سنڌ جي سنڌين کي ته مهرباني ڪري هي جيڪو ملڪ رياض اسان جي زمين ڳڙڪائڻ جي ڪوشش ڪري رهيو آهي ۽ زرداري صاحب ان سان مليل آهي ان جي حڪومت ان سان مليل آهي ته انهي سلسلي ۾ مان هي پنهنجو رڪارڊ نئين ديري هائوس جي ٻاهران رڪارڊ ڪرائي رهيو آهي ته اسان جي سنڌ جي زمين کي ائين ڀڳڙن جي مٺ تي وڪڻو جنهن جي ڪا قيمت ناهي اهو انٽرنيشنل سٽي آهي اها خربين روپين جون زمينون آهن جيڪي ملڪ رياض مفت ۾ ڀڳڙن جي مٺ تي وٺي ۽ لوڪل ماڻهن کان خريد ڪري ڪجهه زمينون الاٽ ڪرائي اسان کي جيڪو آهي سو اهو زمينون ڳڙڪائڻ جي ڪوشش ڪري رهيو آهي ته مان سڄي دنيا جي سنڌين کي اڄ نئين ديري مان ڀرسان ئي نئين ديرو هائوس جي هڪڙي رڪيسٽ ٿو ڪيان ته مهرباني ڪري هاڻي ٻوليء جي لاء هاڻي ڌرتيء جي لاء هاڻي قوم جي لاء سڄي قوم کي جاڳڻو پوندو ۽ اٿڻو پوندو ته جيئن اسان پنهنجي ڌرتيء کي پنهنجي ٻوليء کي پنهنجي قوم کي بچائي سگهون اڄ نئين ديري هائوس جي ڀرسان ئي هي سنڌين جي لاء message thank you very much God bless you Allah Hafiz.